سنڌو ماٿري جي تهذيب تي تحقيق جي سلسلي ۾ آئون رڪ سنڌي اوهان سان مخاطب آهيان. اڄ پاڻ سنڌو سڀيتا تي تحقيق ڪندڙ ماهرن بابت ڳالهه ٻولهه جي سلسلي ۾ امريتا سارڪر بابت ڳالهائينداسين. ڀارتي archaeologist Amrita Sarkar Deccan college post graduate and research institute جي آرڪيالاجي شعبي جي پروفيسر آهي. پاڻ ڪلڪتي يونيورسٽي مان جاگرافي ۾ بي ايس سي ڪئي، جنهن بعد ساڳي يونيورسٽي مان آرڪيالاجيء ۾ ايم ايس سي جي ڊگري حاصل ڪئي. پاڻ 2005 ۾ دکن ڪاليج ۾ پي ايڇ ڊي جي ڊگري لاء داخلا ورتي ۽ 2011 ۾ راجستان جي ميوار ريجن ۾ سنڌو سڀيتا ۽ ثقافت جي اوسر جي موضوع تي ڊاڪٽريٽ جي ڊگري حاصل ڪئي. پاڻ ڊسمبر 2010 ۾ دکن ڪاليج جي آرڪيالاجي ڊپارٽمينٽ ۾ پروفيسر طور مقرر ڪئي وئي. امريتا ڏکڻ ايشيا جي آرڪيالاجي بابت سوسائٽي جي به جوائنٽ سيڪريٽري آهي، جڏهن ته سوسائٽي طرفان آرڪيالاجي بابت نڪرندڙ جرنل جي جوائنٽ ايڊيٽر به آهي. پاڻ ڀارتي رياست راجستان ۾ سنڌو ماٿري جي سڀيتا تي تحقيق سان لاڳاپيل آهي. هن ان موضوع تي ڪيترائي مقالا ۽ ڪتاب تحرير ڪيا آهن. مهرباني.